رینا گچینا سنگت خواجہ ظہور ازرکان کے اوبریتینا شاعری بنف ظہور ازرک. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. شاعری سے اچار بندس لکھانٹ کے امیدات زندہ تخس نر پیس. امیدات زندہ تخس نر پیس سلس منزل اسکان ہورس نر پیس. امیدات زندہ تخس نر پیس سلس منزل اسکان ہورس نر پیس. کرور چم بازی کسرنا پتاک کرور چم بازی کسرنا پتاک تخس نت سوگو سلس نر پیس. شاعری سرز لکھانٹ کے خلیق تینا زورے او بیچارہ چپ چپ. خلیق تینا زورے او بیچارہ چپ چپ ننے صبرنا بس چڑا موقع تک. خلیق تینیان ہم دودے فکو استے. خلیق تینیان ہم دودے فکو استے بنک حق کلستو خلیق جھٹکائے تک. مونی عرض کرنٹ کہ مفق مو مقابل دماغی تشاغن. مفق مو مقابل دماغی تشاغن پدی وار کے کو گلا شکوائے تک. شاہین صاحب عرض کرنٹ کہ شکاریس اریو ولے نیم روچٹ. شکاریس اریو ولے نیم روچٹ خلیق نن درستان دمے دکھائے تک. تینا پتلائیو کے ہرکس ترنجک. تینا پتلائیو کے ہرکس ترنجک اونا ڈیل چنک کے سلک وقفہ تک. مونی عرضے کہ ننے او نخفتے کروئی برزا. ننے او نخفتے کروئی برزا تینے کیک میرس ننے سب خیتک. مقت عرضے کہ لکھانو تو کنا ہم ملینا او سرفے نتارس. کنا ہم ملینا او سرفے نتارس ظہوری بلاؤ ننے قصہ تک. خلیق تے نہ زورے او بیچارہ چپ چپ ننے صبرنا بس چڑا موقع تک.